خدا سے نہ امیدی مجھے پتا تو صحیح اور کافری کیا ہے. سود پہنچی سا وکیل صاحب یہ وکیل صاحب مالس دوس اللہ تعالیٰ کرنا سن بات اکثر اوس سون مول ونان مولوی صاحب اللہ تعالیٰ کر سن بات سودس منچی یکساں رشوتس منچی یکساں افزس منچی یکساں جال سازی منچی یکساں مگر کافر تس ونان اس مندرس من سی کر گو کیا سائن مسلمان تی بکولی بشیر صاحب فاروقی اللہ تعالیٰ کے نظر جات مسلمان تی جلساز تی مسلمان تی دگا باز تی مسلمان تی رشوت خور تی مسلمان تی روز خور تی مسلمان تی غیبت خور تی مسلمان تی بے حیا تی مسلمان تی بے شرم تی مسلمان تی بے غیرت تی مسلمان تی تاغوت سانت سادم تی مسلمان تی ڈیموکریسی مانن وائل تی مسلمان تی لاگن سیاست دانن گوٹ بارن وائل تی مسلمان تی اکھ بے عزتی کرن وائل تی مسلمان تی جگڑالو تی مسلمان تی لڑاکو تی مسلمان تی بد اخلاق تی ہمیں ہو کیا گیا کافر کا سو اسوانا بتس نمن وال سا اس کا سنن بگی اس کا سنن یہ گو باغی اس کا سنن دشمنی خدا اس کا سنن دشمنی نبی اس کا سنن استقبال رمضان اس کا سنن احترام رمضان اس کا سنن امتی خدا سن بند امتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کا سنن شدا اگدا یہ کیا شیتی تو امتی چانی اپن کراز خطا شانی بد اخلاق تی سور تی سود تی رشوت تی حرام تی دکھ تی ڈاک تی یہ بے حیائی تھی یارو مسجد برباد تھی مسجد طالبان مسجد اللہ یہ مسجد کلو تقبیر نا بانگ نا امام نا حیا نا شرم نا ہمیں ہو کیا گیا.